بهرام مان مٺل بروهي جي رپورٽ موجب جي يو آء اڳواڻ مولانا مجيب الرحمان تنيو پاران مولانا خوش محمد تنيو ميروخاني جي مدرسي ۾ انٽرنيشنل محفل حسن قرت جو عظيم الشان پروگرام منعقد ڪيو ويو. تنزانيا کان فردان آدم، آفريڪا کان ايدي شعبان، سنڌ توڙي بلوچستان جي قاري صاحبان شرڪت ڪئي. سوين جي يو آء ڪارڪنن پاران مهمانن جو شاندار استقبال ڪيو ويو. مهمانن کي قافلي جي صورت ۾ ميرو خان پهچايو ويو. مولانا خوش محمد تنيو ميرو خاني جي مدرسي ۾ جي يو آء اڳواڻ مولانا حافظ مجيب الرحمان تنيو پاران انٽرنيشنل محفل حسن قرات جو پروگرام ٿيو، جنهن ۾ پاڪستان سميت ٻاهرين ملڪن کان قاري صاحبان شرڪت ڪئي. پروگرام جي آرگنائيزر ۽ ميزبان مولانا حافظ مجيب الرحمان تنيو ٻڌايو ته منهنجي مدرسي ۾ اڄ ملڪ سميت انٽرنيشنل قاري صاحبان شرڪت ڪري پنهنجي خوبصورت آواز ۾ قرآن پاڪ جي قرت ڪري پوري ميروخان ۾ نوراني برڪتون ڦهلايون آهن.